ياكل نوم توجي 100% 110% حد ساعة من ساعة مني هلا يا سينيور رايس عمي أنا توجيني مالتكم I love you so much I love you so much I love you so much أنا باكيشين لبي مسجنا ندحر سلامات بس هم يا خاطرهم دحنا دخاتهم سلام يجزابر مسكين بنو وسلام هو زحلي ناين رايت خاتتلتي لايك شير سبسكرايب هي ترسعنا مالتي نحزي يا قطعي هارسين ناخذ زناب لامطعي ياو زناب كاد حلف نصنحما كذا دي تيك توك دكون فيديو لنسرحينا كاو حد سلستني 50 دخدامات يقولوا ساتن لك فالتكم يفيتلي تحنتون تاللي كاريكم يماتي فيدم بيد فالتكم تحنتي عبوز حد يتحفر ماتي نكاريكم لايكم غوركم يترسعوا شرم غوركم يترسعوا صرد لمشيت نحلفينا مكناتن زناب دون وصلوا انه تيك توك دمسرح له غورف لحد ነገር ላይ ሽግሪና ዳዙ ጣይባ ሀመዳ ካቢና ንخت ያው ድትፈልጥ ወለ ትፈልጥ ለማማቲ ግን ላይክ ጎርኒ ሽዶ ላይክ ሰብስክራይብ ጎርኒ እና ሐዘ ወለተን خدانን ላለበሳ ምናምን አነ ግን ሃንተር ለኹኒ ለባብሰ ምናምን ነኳቲ ያው ዝናው ካደሐልፍ ለሐለው ሆኒ ማለቲ ዝናብ በደሐለፈ ግን ሁሉ ነገሩ ያው ደስ ድብል ይሆን ምክንያቱም ዝናብ ዘንውል መቸም ማንኛው ነገሩ ሁሉ ነገር ሕጽጽ ትብል በጣም ደስ ድልና سون خدينا نراخينا حالتا ግን ከዲያማቲ ተከታተሉን እስከ መጨረሻ ይሁን ማለት ነው። እሺ በስ ወዳችኋለሁ። ላይክ እንዳትረሱ። ስምኝ ከዚህ በላይ ውበት ምን ኖርማል ኮሜንት እስኪ ዳነ ለማኒ አረህ ደቂ ግን አታይ ኖርማል ካሜራ ሆንት እግዚአብሔር ይለያል عدير حدقات يا وبس فتش ها كقاعده ما يشدوا عادي بتصفى كان هاد قديو هذا قديش انا فاميلي አሁን ቲክታክ ለሚሆን ለቲክታክ የሚሆን ቪዲዮ እንሰራለን እዛ ወደ ታች ወጣ ብለን ማለት ነው ኪራይ ምን ያህል ነው ግን የምትወጂኝ ብዙ أتيا صارخ كوده يوم درو. سافا. الناس حقات النزوار زارجي. أبو أرز هالي. سمعت بسنا شات دول. نزعم ونمزعم فقراي وصل. بس لمن يمرق مو زناب زنو ونزناب بس ما أمرمن. بتأم دسري بالنبرة ماتي. እና ዲ ቲክቶክ ድሆን ቪዲዮ እንሰርሕ ድወጥ ለና ማቲዮ እስኪ ሰላም ነው ልዩም የኔ ምጥራይዶ አሁን ካሜራው አረስኸ ሙጎጎ ኦ ማይ ጋድ አየ ጥናታቸው ኦ ማይ ጋድ ተፈለጉ ገብተው አይሰሩም እንጀልሳችሁ ማ ብዙ መንከሰይት ለኛ سلام دوليوم يزنبت سوي سلامات ديكم سلامهم بزح يبلن فولو لا غورغود زحاونا سبسكرايب دي بحال سبسكرايب ديت بحالو بود ذا سبسكرايب همزه مسلتني اسا لايك يا هاي استقلالو دي همزه مسلاتني لايك ذا لبقرصي اخوني همزه دوخ يا مجمريا لايك يا همزه ولايك سبسكرايب همزه دي غورغو زرو زحاونا شير لغور اتا زندر بوست تايب راس عينا اتاو اما قلت مطكي ويا براتات عندرخي كازوان ما تاقدي ولكلو اسمع الندوات غوريو تاجكر وحاو خراخون في اتاتن قرص ارغኝ وحاوجخا او ما براتات عغور اخمو زقلعز وارغኝ بسناب شات يدالي سناب شات ما داي ملكع اخي ما تملكع تاوينو اقيح كويدا بلني انا تاوينو ملكع تايغودلني اما سا سلازي نورمال كاميرا يداخدا انا كو عنروخي انا حاوي ها
الناسي أبيت سخو ترلهم ماتي حازي دا تمرتي ترتاحتي ماتي فيديو نا بس بولا اسفالتو زناو ناريوكمي تمسجن ماريم ودي زناو لا زنبي دنهو لما انت لدزونو زناو هم ترلهم فا ابولا ماتي رحمه زونو لا زناو لا چر بلو خويدنو نا بزحتينا للرحمنا وي وي أرانا عاتكن سيدا مريم كده فرسده عفوني لايك أتوالو أزرهم أيوة أحمد بحاله مالتي شرو رهم تابل أولنه አመይሮሁማ አላማጣና ማረም ወዳነ በህይወቴ ደስ ለነገር በቃ ሐምዚ ዝናብ ዞኑ ማቲው ፀሐይ ጭር ብሎ ሐምዛም ትርለሁሞ በቃ ፉካሪኩም ጽንሕ በተሰብ ረሁማ ጎርፉ ها በተሰብ ማረምን ሐቅራ እግዚአብሔርን በጣም ነው ደስ የሚለው በቃ ምን እንደዚህ ሳይው በቃ በጣም ነው ደስ ያለኝ አስባችሁታል በቃ ዝናብ የለም ምናምን እያልን ነበር አሁን ደግሞ በዛ ላይ አራ ጉዴ አሁን ደግሞ በቃ ማለት 11 ሰዓት አካባቢ እንደዚህ 10 ሰዓት አካባቢ በቃ እንደዚህ ሲሆን ማለት ነው ወክ ለማድረግ ምናምን በጣም ነው ደስ የሚለውና ሰው ለቲክታክ የሚሆን ቪዲዮ ለመስራት ነበር የመጣ ነው እግረ መንገዱን ለእናንተ ለማሳየት ነበር የመጣሁት እና በሰም አስተያየታችሁ አስቀምጡልን መብራት ኃይል አካባቢ ነኝ ያለሁት አሁን ማለት ነው መብራት ኃይሉ እንደምታዩት እዛ ጋር አለ እና ወዳችኋለሁ رغم بسب يوم بنسرح البوتا زي مسلماتي ناريكم هنا ماتي رغم درجاو از فيديو نسرح هنا ماتي دي تيك توك دكون دي فيسبوك دكون حدا نجار سلازي بس سكي لايك شير قرنا دسايلم بس مسلاسي واو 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 نعم آياتها واو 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 نيت آياتشوت تود تلاچو يمچم አልጠራጠርም ኖ ኖ ኖ የኔ ሸበላዎች ኖ ኖ ኖ እና ፋሚሊ ላይክ ሼር አድርጉልን እሺ ወዳችኋለሁኝ አረቡ ዕዝራ ብልያ ሰኒ بو معذريه هو طقطقه ላይ እንበልعوا እግዚአብሔር ጸዴ እኮ ነው ጸዴ እና ወዳችኋለሁኝ ባይ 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 ኦ ላይክ እንዳትረሱ 1000 ላይክ ዋ